كل موتمان دابتون تكراه آية. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. سورة الماعون سورة من منا دبتهنيس مكة قمني درا مكة قمني بودا مدينة لا جنان. أمو آيات النساء آيات سقلي ترتيب سورة لبا في تربة صاداتي. بسم الله الرحمن الرحيم. جلقبا يقل مقا ربي قاري تهتيني. يقول الله عز وجل ربنا كجو أرأيت الذي يكذب بالدين جا أرأيت يا محمد قوما الذي يكذب بالدين نمغ جرسيسو قيا غلن نقلفم نما آخرت كجب آخرت نمنها. أرأيت يا محمد الذي قوما نمت يكذب بالدين قيا غلن نقلفم خجرسيسو فذلك نمني قيا قيامات نمنسن الذي يدعو اليتيم هي سبان قمنا قسان أركي الرادي بسلام الذي يدعو اليتيم هي سبان قمنا قسان أركي الرادي بسلام ولا يحض في فسك خنمن كافني على طعام المسكين دبا ناچي سورة بلاوا بلا رابا سورة صدقا خنو انجو. فويل جربنا عذاب اجرا عذاب جبا اجرا للمصلين ورم سقطوا خنافو عذاب اجرا خنن مسقطا دبا حكم الذين هم عن صلاتهم ساهون صلاة ثاني راخن دغتا خغيده بودا عن صلاة ورن مسقطوا خن صلاة ثاني دغتو الرابود آنسو خنگزه بودت سگدو سنیفی لباب جبا جرجا الذين هم ورکسیسنو يراؤون هم سگدن کناہو خن نما گرسی بطالا نما برد سگدن قبام بس سگدن يوم ما سا سگدن اللي اقو خبا صلاة بريچن نما برد تمونی بريچ ويمنعون خن امال نمان اورکو الماعون جتون من امنو منا من امنو دتقو خنگا ارگسا والدور وانا کمی تیفا وانا کوکو دیفا وانا كم منجل وانا كجنجيشافا وانا ما نمني كنت تبجر بالدفا سوق الدفا وانا كنا أول نمر أركم من أركم من جلنا باك هدايا آيات أمو تقفانا أيما قلب خلا من عقيدة البعث والجزاء إلا وصاحبها شر الخلق لا خير فيه البتاجة قلب من في آتاته إيغان تونين كآ خنيان وقان كأني مرام خنيان إيغتي تكا جنة تكا إبتا خنيان قلب سنر قل هذا شر الخلق الرحمة أمات لا خير فيه البتة خير ما هم قبل النزل من آخرة الأمنين. لما كان التنديد بالذين يأكلون أموال اليتامى ويدفعونهم عن حقوقهم استصغارا لهم واستقاراجا والرهري هي سانيات والرهري نما أبان قمني سامينيات ليس كنيات ملتي دركيدان كنيات خنموه بودين ساني بالدجي جچو. أمو أبرزا التنديد والوعيد للذين يتهاونون بالصلاة عذاب قد لفخايه ورين صلاة يبتو ولا يبالون غدا تنقن في أي وقت صلوها جزي خمين سكدي وهو من علامات النفاق والعياذ بالله. أما نمر عن سكدو هنا وكم أركع سكدو الجيل تكاو كم نمر سكدو أركع سكدو الجيل تكاو في غير رقم ولي جيته بود عن سكدو الجيل أكثر علامات منافق ما في عذاب قد جرافي. شنلفة منع الماعون من صفات المنافقين من آمنو تتكو منانا من أركون على ما منافق ما رأي والمانع لها والمانع لمن المسلمون في حاجة إليه وان إسلام في حاجة والأركون ليس منهم إسلام النار رامتاني لحديث أجل من لم يهتم بأمور المسلمين لا نمني أمرين إسلاما يسياتشسين نمني ركون إسلاما يسياتشسين فليس منهم إسلاما رأي فكيف بالذي يمنعهم ما هو فضل عنده وهو في حاجة إليه لا إيها وان غرغدور أركون وخلنجر إتكاشو سن كنوركو هامنا منو تكو منا سن كنوركو إذا إيمان خيس جرى منافق ممليجا. آية. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. سورة الكوثر فلان أمه لقى محمد دبته مكية مكة آية النساء سديه ترتيب سورة سورة ربا في سديتي فاتي. بسم الله الرحمن الرحيم. جلق بائے قل مقا ربي قاري تهتين. يقول الله عز وجل ربنا كيو إنا أعطيناك الكوثر جا. إيه نمتقو وليد بن مغيرة خنجان أكجي النبي محمد هو الأبتر جي. إيجين قبو جي محمد كن إيجين قبو علمو قبو جي چوتاتا علم ديرا خيسر راها إن قبو أبتر جي قبل أن كان جي وقاسي ربين بوسي الكوثر لغتو شيخانين أجنة الرائري أسمت فهوتين كراغو تمو شيخانين جان كوثر وقاني في جان لغا جنة الرائري أسمت دوبا هوتين ساخر راغو تمتو دوبا بشان سا آنني الأبينا ديمر مئاوة هنجبير رقبناوة نمني بشان سندوك دائما أبدا العبد الدبين ديبوتو جيجو سن سيخنني علمو لفظ علمو مالك جرتي متي جان تكاهو إنا أعطيناك الكوثر خيري هدود سيخنني يو إلماني دي سمافين كني نبي ما سيفين كني قرانا سيفين كني جان فصل لربك وانحر صلاة في قلون كيتي رب ما فكته جا فصل لربك رب ما خيتي غلطة غلطة ساقدي وانحر أقو قلتو رب ما جتش قل رب ما دياتو داب قلي إن شانئك جبان سجبسن وليد بن مغيرة هنجام خسجبسن هو الأبتر إساء إيجين قمني إساء خيرين قمني مال سيمي إساء خيرين هندراه قل اللولا إساء إيجين مرا خيرين قمو هدايان آياتا دقوفا بيان إكرام الله تعالى لرسوله محمد صلى الله عليه وسلم كبجان رب العالمين محمد كبجين وهمه لما تأكيد أحاديث الكوثر وأنه نار في الجنة حديث هو نموكفو بشان نبي دا دبتهوني لغا نبي خوديسهوني إني لغا جنة خيسا قاتل طرف جنة يا خجوهوني الجبع. تدفع وجوب الإخلاص في العبادات كلها لا سيما الصلاة والنار جا عبادة ربي قل كل ليس واجبة خيساون صلاة في وان قلني جا وان قلن جني داويو قلن وداتوني في قلن قربانا يو قلن جن ديان جاني يو رب ديان نا قلن ملي وني قلن هندرو ناچون سيدا حرام جي. ايه افرافانا مشروعية الدعاء على الظالم ظالم ابارون نجرا ظالم ابارون النشان هو الابتر اذا هامر جچو بس ظالم ابارون نجرا جچو وني. بسم الله الرحمن الرحيم.